ٿورا اڳتي سڙي اچو، اڳتي سڙي اچو، ماشاءالله. وچ ۾ مان ڏسو توهان جي ڪري سڙي اچو ماشاءالله. جيڪي دوست سائيڊن کان بيٺا آهيو اهي ويهي رهو، مان ٽي ڳڻيندم پوء به ڪو بيٺل هوندو ته پوليس ڪارروائي ڪندي. هڪ، ٻه، اڍائي. بابا موبائل وارا ويهه ڀلا بم ٻڌل اٿئي ڇا ويهه. ماني به بلڪل تيار آ. اصل پروگرام اهو هو ته سائين حافظ صاحب جي بيان کان پوء ماني هلايون ها پر مٿو نماز جو ٽائيم به ٿئي پيو. ان جي ڪري منهنجو بيان صرف 40 منٽ ٿيندو. 40 منٽن کان پوء ماني ۽ نماز وقف هئي هڪ يڪو پيڪيج ٿا ڏيون توهان کي. سڀ چئو سبحان الله. الحمدلله الحمدلله الذي خلق الانسان وعلمه البيان. والصلاة والسلام علي سيد الانس والجان اما بعد بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله اسوة حسنة وقال تعالى في مقام آخر قل ان كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله وقال عليه الصلاة والسلام تركتم بيضاء ليلها كنهارها وقال عليه الصلاة والسلام تبرڪت بالقرآن فإنه ڪلام الله وقال عليه الصلوة والسلام يا علي تالله ان تڪون منزلک مقابل منزلي في الجنة وقال عليه الصلوة والسلام مروا ابا بکر فليصلي بالناس وقال الله تعالى في شان حبيبه الڪريم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد ولد محمد بناصية وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد. سبحان الله سبحان الله. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري جو سبحان ٻئي هٿ ٻئي هٿ. مونکي خبر ته پئي ته ڪو ڪٽڙو ته ڪونه آيو آهي. اهي سڀ محمد جا عاشق آيا آهن. سبحان الله. جو سبحان الله. مان درود اهڙو شروع ڪيو آهي جي رب راضي ٿيو ته محمد جي درود جي صدقي سڀني کي معاف ڪر. سبحان الله. مان چاهيان ٿو اڄ 12 ربيع الاول جي رات هجي ها، اڪريء جو چوڪ هجي ها، هي ايڪو سائونڊ هجي ها، عشاء نماز کان درود پڙهان. فجر جي آذان تائين درود پڙهان دنيا کي پتو پئي ها ته ديوبندي محمد تي درود ڪيئن پڙهندا. سبحان الله. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو سبحان ٻئي هٿ ٻئي هٿ. 3 ڪلاڪ 10 منٽ جو ته مان وٽ درود آ هر جملي ۾ مٺي محمد جو نالو. سبحان الله. سبحان الله. ڪل ئي 40 منٽ آهن مان ڇا ڪيان. سائين ڪلاڪ پورو ڪجو. منهنجو ڀاء جو شروع آ پر اڌ عربيء ۾ آ. توهان جو زور وري انگريزيء تي آ. بي ڪام، سي ڪام، ڊي ڪام، فن ڪام. ماڻهو مري ويو، سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، انگريزي ختم. وڏي ڳالهه ته قبر ۾ بروچڪي به ختم. قبر ۾ عربي آهي. ڇو ته قرآن جي ٻولي عربي آ. مٺي محمد جي ٻولي عربي آ. جنت جي ٻولي عربي آ. قرآن جي ٻولي عربي آ. مٺي محمد جي ٻولي عربي آ. خدا جو قسم جنت جي ٻولي عربي آ. سبحان الله. اچڻ جنت ۾ هلڻ جو موڊ ڏيا سدائين پيا اڪريء ۾ ڌڪا کائيندا. هلنداسين. اسان جو اصلي ڳوٺ جنت آ. اسان جو ابو آدم اتي جو، اسان جي امان حوا اتي جي، اسان جا وڏا جنت جا. هتي ته سينٽر جيل ۾ اچي ڦاٿا آهيون. دعا ڪيو ته ان سينٽر جيل مان جان ڪڍي. بيشڪ. ڇوڪرا ويهي رهو بم ٻڌل اٿئي ڇا ويهين ڇو نٿو. ادو خبر نه الدنيا سجن المومن دنيا مومن لاء قيد خانو آهي. اسان جو گهر ئي جنت آهي. سبحان الله. ويقول الله تعالي تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. سبحان الله. سچا عاشق رسول ڏاڍا چئو. سبحان الله. سبحان الله. ويقول الله تعالي تقدم. تقدم يا رسول الله ورق المنتهى بعناية الجمال والڪمال الي عرش العليٰ ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم في العالمين انڪ حميد مجيد لولاڪ جنهن جي شان ۾. سبحان الله. سبحان الله نه ڪندو مان 3 بجي تائين واعظ ڪندس. سبحان الله. اڃا چئو سبحان الله. ڀائي هٿ بلند ڪري چئو سبحان الله. چئي ٿو لولاڪ جنهن جي شان ۾ جڏهن مان سڄي دنيا تي نظر ڦيرائي پکي به محمد جو شان پيا ٻڌائين. سبحان الله. سڪل قمر آسمان ۾ جتي آمريڪا جا ميزائل نه پهتا، لنڊن جا بم نه پهتا، ان چنڊ تي محمد جي اشاري جي طاقت پهچي. سبحان الله. پر اهڙو نه آهي جهان ۾، محمد جهڙو ڪائنات ۾ ڪونهي. بيشڪ. مان جهڙو آ، مان جهڙو آ، ڪنهن توکي چيو آ تو جهڙو آ. سبحان الله. جهڙو بغل ۾ ڪتو موڪليو. حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. سبحان الله. تو ڳالهائين ته وات مان ٿڪون نڪرن. نبي ڪلام ڪري ته نور جون لاٽون. سبحان الله. تو اشارو ڪرين ماڻهو بجو سمجهي وڙهي پون. محمد اشارو ڪري چنڊ به ٽڪرا ٿي. سبحان الله. اهڙو نه آهي جهان ۾. حسنت جميع خصالي فرمان آ فرقان ۾. صلو عليه و چئي ٿو عرشن مٿي عربي ڪجو معراج واري راڄ پهريون آسمان هيٺ مٺو محمد مٿي ٻيو آسمان هيٺ مٺو محمد مٿي ٽيون آسمان هيٺ مٺو محمد مٿي ستئي آسمان هيٺ مٺو محمد مٿي سوا لک نبي هيٺ مٺو محمد مٿي او منير جا جلسي ۾ اچڻ وارا خدا جو قسم جبريل هيٺ محمد اڃا مٿي پيو آهي. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ. سبحان الله. نه گرمي ياد اٿم رڳو محمد جو عشق. بيشڪ. ڀت هلايو ڀت هلايو هي ڀت نه آيا آهن. گهڻو ديڳ وڃي ورهايو 10 10. سبحان الله. مٿو کائي آيا. ههڙي گرميء ۾ محمد جو شان ٻڌڻ. سبحان الله. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو سبحان. ٻئي هٿ ٻئي هٿ. هتي ڇا ٿو چئي؟ اتي خوشبو کول جتي سوداگر سرهاڻ. سبحان الله. سبحان الله. آيو ئي لطيف جي درگاهه تان. سبحان الله. هتان ئي گهوٽ شهنشاهه. سبحان الله. سهڻي لطيف جي درگاهه تان. سبحان الله. سيد هجي اتي خوشبو کوڙ، جتي سوداگر سرهاڻ جا. اڙي اجايو نه رول عطر اڳيان اڻڄاڻ. سبحان الله. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان لنبو چوڙو سفر ڪري ڳوٺ گوندر شهر جي اندر ڀاء منير احمد جي دعوت تي مان ته اسان جي استاد العلماء سرتاج العلماء پاڪ فيض گنج جي امير سائين حافظ خادم حسين شر صاحب جو بيان ٻڌڻ آيو. ايمان افروز بيان پر سائين منهنجي مهمان جي ڪري پنهنجو بيان اڌ ۾ ڇڏي ڏنو دعا ڪيو الله تعالي ايمان ۽ اخلاص واري زندگي نصيب فرمائي. آمين. اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو محمد جي صدقي. اڃا مولوي ناراض نه ٿين مان هڪڙو جملو چوان رب مليو محمد جي صدقي مليو. محمد جا عاشق ڏاڍا جو. سبحان الله. ڀٽائي ڇا ٿو چئي؟ لطيف ٿو چئي بنا حب حبيب جي بندگي بيڪار. سبحان الله. محمد جي محبت کان سواء نه نماز آ، نه روزو آ، نه حج آ، نه زڪوات آ، نه خير آ. خدا جو قسم جنت محمد جي قدمن ۾. سبحان الله. جنت کپي نه کپي؟ کپي کپي ڏاڍا جو سبحان الله. هاڻي مان سکر ۾ تقرير ڪئي منهنجو جنت کپي؟ همراهه جو نه کپي. هن جي زال جو نالو ڪو جنت آهي. سبحان الله. هڻي سينڊلن سان گنجو ڪري ڇڏيو. تو واري جنت ڏکي آ، الله جي جنت ڀلي آ. سبحان الله. اسان جنت جا پانڌيئڙا. ڀٽائي ڇا ٿو چئي؟ بنا حب حبيب جي، محمد جي محبت کان سوا نه نماز آ، نه روزو آ، نه حج آ، نه زڪوات آ. حضور فرمايو مان پنهنجي امت کي ڇڏائيندس. سبحان الله. سبحان الله. سينهن جي ڪلهي تي آهيون ملا. بيشڪ. دولت پڻي ٺهرايو آ ڇا؟ بس ڪر ملا ناسون چيريائين. دوزخ ۾ ٿا ڪافر ڪتا گولي باگڙي اسان ڇو وينداسين؟ اسان پاڻ ٺوڪيندا جنت ۾. سبحان الله. قرآن اسان کي ڏني، رمضان اسان کي ڏني، جمعو اسان کي ڏني، صحابه جهڙا رهبر اسان کي ڏني، علي جهڙو امام اسان کي ڏني. سبحان الله. پيران پير جهڙو مرشد اسان کي ڏني. سبحان الله. اڃا قرآن ۾ ڇا ٿو چئي؟ اڃا وڏو ٿورو ڪيو ٿي ماما، اکين کان وڏو، پيرن کان وڏو، وڏو ٿورو ڪهڙو؟ لقد من الله علي المؤمنين، پنهنجو محبوب محمد توهان کي ڏئي ڇڏيو آهي. سبحان الله. سبحان الله. حالانڪه يار ته ڪنهن کي ڏبو ئي ناهي اکڙيء وارو. بيشڪ. چيو پر ڏسڻ به نه ڏبو آهي. اوچتو اکريء ۾ جهيڙو ٿي پيو، هوٽل تي جڳ ۾ زپو زپ. ابا ڇو وڙهيا منهنجي محبوب کي ڏٺئي ڇو؟ جي توهان ڏسڻ به نه ٿا ڏيو، مون توهان کي پنهنجو محبوب ڏئي ڇڏيو. سبحان الله. قدمن الله جنت ان محمد جي قدمن ۾ آهي. بيشڪ. ٻڌ صوفي، صوفيء جو به دماغ خراب آهي. گيڙو ڪپڙا، وڏا وار، عجيب شڪل، الائجي ڪنهن سان راضي آ، الائجي ڇا ۾ راضي آ، يا سڄي تنهنجي دوکي بازي آ. بيشڪ. رب محمد جي سنت ۾ راضي آ. بيشڪ. دين ۾ شڪ پيدا ڪبا. الائي ته ابو جهل ڪتي ڪئي. نبي سائين معراج ڪري آيا، ابو جهل کي ٻڌايائين. ابو جهل ڇا چيو؟ الائي ويو الائي ڪو نه ويو، هڙ وڃائي ڇڏيائين. هڙ وڃائي. پر سهڻي صديق کي خبر پئي، صديق جو ايمان ڏسجان، چي سج بيٺو آ، اک ڏسي پئي ته بيٺو آ، پر مٺو محمد چوي سج ڪونهي، صديق جو ايمان آ، اک ڪوڙي آ، محمد سچو آ. سبحان الله. صديق جا غلام ٻئي هٿ بلند ڪري جو سدا. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. حضور فرمايو، مان پنهنجي امت کي ڇڏائيندس. يا رسول الله! ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو، چوٿون حصو؟ ٻڌجان، منير جي دعوت تي حضور فرمايو، الا تنسوا واحد من امتي في النار، منهنجو هڪڙو امتي جهنم ۾ هوندو، مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد پوء راضي ٿيندس. سبحان الله. هاڻي ته مڙس ماڻهو چيو اچيو پئي ملن جي حڪومت. انشاء الله انشاء الله. سڄڻن ڏئي ڇڏيو آ. انشاء الله. 2018 کان پوء پاڪستان جو وزيراعظم مولانا فضل الرحمان. سبحان الله. سبحان الله. نعرہ تکبیر جمعیت مولانا فضل الرحمان. نعرہ تکبیر. سنڌ جو وزيراعليٰ ڀائو راشد سومرو. سبحان الله. انشاء الله. گورنر سنڌ سائين عبدالصمد آريجي وارو. انشاء الله. آء جي سنڌ پوليس سائين عبدالقيوم. انشاء الله. خيرپور جو ڊي پي او ٿا ڪيون امام دين شر کي. انشاء الله. اڪريء جو ايس ايڇ او منير شر. انشاء الله. سڀاڻي کان ٽائرن جو دڪان بند. انشاء الله. منير کي ٿا ايس ايڇ او چون ڏسون تون نماز نه پڙهجان جي تو تڙ سان تهجد نه پڙهيو. مسلمان ئي نماز نه پڙهي. سبحان الله. تبليغي منتون ڪري پڙهائيندا آهن اسان لٺيون هڻي پڙهائيندا انشاء الله انشاء الله. خبردار! متان سمجهو ته ڊاڪٽر جي شهادت کان پوء جمعيت مايوس آ، جماعت مايوس آ، ديوبندي مايوس آهن، فضل الرحمان جا ڪارڪن مايوس آهن. نه! رب ڪعبه جو قسم رت جي آخري قطري تائين قرآن جي دشمنن سان جنگ جاري رهندي. زنده جمعيت زنده جمعيت نعرہ تکبیر. حضور فرمان معراج واري رات مان جنت ۾ قدم رکيو، ٽي آواز ٻڌم، جنت مان محمد کي قرآن جو آواز. سبحان الله. قرآن. سبحان الله. آمريڪا چئي ٿو قرآن نه هجي، لنڊن چئي ٿو قرآن نه هجي، يهودي چون ٿا قرآن نه هجي. هي اسان جا بي شرم حڪمران چون ٿا قرآن نه هجي. رب ٿو چئي قرآن جا دشمن اونڌا لٽڪي پئو، قيامت تائين محمد جو قرآن هلندو. سبحان الله. سبحان الله. سبحان الله. بيشڪ. حضرت ٻي آنٽي محبوب سبحاني عبدالقادر جيلاني سبحان الله. رحمة الله جنهن جا اسان مريد آهيون. پيران پير جا مريد ڏاڏيان جو سبحان الله. سبحان الله. پيرن جو پير آ، پيرن جو پير آ، پيرن جو پير آ، محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. سبحان الله. سبحان الله. جي ڄائو ٿورو وڏو ٿيو امان موڪل ڏي قرآن ٿو پڙهي اچان. سبحان الله. پيران پير ڄمڻ سان قرآن ۽ اسان الله پٽ گهڻا ٿي ٿيا وڏو ڇا ڪندو آهي ڊاڪٽر ننڍو انجنيئر ان کان به ننڍا پوء ڪي جي ايم ابا تو سائين خادم حسين کي مدرسي ۾ ڇڏ تو حافظ عالم ملا ٿيندا بک مرندا. ملو بک مرندا ملو ڦوٽي مرندا. ڪنهن توکي چيو آهي؟ اڄ شرم ڪرڻ جي لاء ڀت ۾ وڌو آهي نه ڪجهه اسان کي جيڪي منير اوڏي مال کارائي. سبحان الله. سائين ڪسٽر آ، سائين شربت آ، سائين شگر فري آ. ملي جو پيٽ آ يا تيل جو ڊرم آ. ملا بک مرندا ڪنهن توکي چيو آ؟ هي رمضان ويو آ ته اسان ملا عدت ۾ ويٺا آهيون. سبحان الله. قرآن وارا بک مرندا چريو ٿيو آ ڇا؟ مان ڪاڏي وڃان، مان ڪهڙي ڀت سان ٽڪر هڻان، چريو اٿو ڪا جيٿري ته مون کي هڻو. مسلمان ٿو چئي ٻچو قرآن پڙهندو بک مرندو. نه سائين. وانو چئي ها، ڀيل چئي ها، ڪوڙي چئي ها. الله اڪبر. ڪلمي وارو ٿو چئي. الله اڪبر. صحابه پڇيو يا رسول الله توهان جي امت جو شريف طبقو ڪهڙو آهي؟ ٻڌجان ٻڌجان جنهن نبي جو ڪلمو پڙهيو اٿئي ان حضور فرمايو اشراف امتي حمله القرآن منهنجي امت جو شريف طبقو اهو اٿو جنهن جي سيني ۾ محمد جو قرآن آهي. سبحان الله. قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. حضرت پيران پير محبوب سبحان عبدالقادر جيلاني. سبحان الله. اما موڪل ڏي ته قرآن ته پڙهي اچان. سبحان الله. ماء ڇا چيو؟ ماء چيو ٻچا مان توکي پاڻ کان ته پري ڪري سگهان ٿي پر محمد جي قرآن کان پري نٿي ڪري سگهان. سبحان الله. ماء اهڙي هجي نه. بيشڪ. مايون سڌرن نه اسان اڳ ئي سڌرون ڇو ته اسان جو ريموٽ انهن وٽ آهي. مينهن جو بٽڻ به هڻن ته مڙس کي جنم ڏينهن ۾ پڪڙن. اي شرڪ، اي بدعتون، اي سکا، اي حلوي جون پارٽيون، اي شادين ۾ ڍيٻڪ ڍيٻڪ ڇو ٿا ڪيو؟ رنن جي چوڻ تي ٻڌايو قسم. امان اتحيات اچي ٿو. رب جن اناد سرا سڀ ياد ڏند تيرا نه جا ڏند ڀلي جي ڪلي ٺوڪڙي ناني چپرا ماء ڀلي ته ٻچا ڀلا ماء بي بي مريم جهڙي ٻچو عيسيٰ عليه السلام ماء اما هاجره جهڙي ٻچو حضرت اسماعيل ماء اما آمنه جهڙي ٻچو مٺي محمد جهڙو ماء اما فاطمه جهڙي ٻچا حسن حسين جهڙا. سبحان الله سبحان الله. ماء ڀلي ته ٻچا ڀلا. بيشڪ. باقي ماء هوندي خيران جهڙي ته پٽ هوندا خوني جهڙا. سبحان الله. منهنجو پاڪ حسين ٿو فرمائي مان ڪائنات ۾ قدم رکيو ٽي شيون ڏٺيون. ابي عليء کي نماز پڙهندي، ناني نبيء کي سجدا ڪندي، اما سائين کي مصلي تي مولا جو قرآن پڙهندي. سبحان الله. تڏهن ته ڪربلا ۾ علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٺا پيا، چي ٿو شمرا! مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جو قرآن پيارو. سبحان الله. ڪيا جلوه ڪربلا ۾. دکايا حسين ني سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين ني. سبحان الله. نيزي پي سر ٿا زبان پر ٿي آيتين قرآن اس طرح سنايا حسين ني ناني ڪي دين پر هر چيز واري the ڪڇ ڀي نا ڦر پا بچايا حسين ني خود ڪو تو هڪ بوند پاني نه مل سکا ڪربلا ڪو خون پلايا. हुसैन। सुभान अल्लाह। बेशक। साईं ख़ादिम हुसैन ॿुधाए त हिन मस्जिद सां प्यार, सुहिणे अलीअ जी शहादत मस्जिद जे दरवाज़े ते। सुभान अल्लाह। नथा चओ? सुभान अल्लाह। त पुछो अली मस्जिद में मज़ो आहे या जन्नत में मज़ो आहे? मुंहिंजे सुहिणे अलीअ जो जवाबु ॿुधाए। सुहिणे अली फरमायो, जे मां अलीअ खां थो पुछे त पोइ जन्नत खां वधीक मस्जिद में मज़ो आहे। अली छाजे करे? चए जन्नत में वञण सां अली ख़ुशि थींदो, मस्जिद में अचण सां अलीअ जो अल्लाह ख़ुशि थींदो। सुभान अल्लाह। सुभान अल्लाह। सुभान अल्लाह। कलमे जो रस्तो न रोकियो। हाणे त अमेरिका में बि 24 लखनि खां मथे मुसलमान थी। सुभान अल्लाह। नथा चओ? सुभान अल्लाह। अञा वॾी ॻाल्हि ॾिसां, जेको अॻे अमेरिका जो सदर बुश हो न, हुनजी धीउ बि मोहम्मद जो कलमो पढ़ियो। सुभान अल्लाह। अॻिले महीने में भाउ राशिद 16 ॾींहनि जी वीज़ा ते अमेरिका जे मुसलमाननि घुरायो। भाउ 8 ॾींहं रही आयो। ॿुधाई त रोज़ानो 250 खां 300 जे अंदरि ईसाई मर्द औरतूं ईसाइयत छॾे मोहम्मद जो कलमो पढ़ण पिया। सुभान अल्लाह। यार कलमे भैया त बुलंद करे कलमे खे त सलाम भैया त भाई छा त ख़लक़ आहे मुनीर जे जलसे में। सुभान अल्लाह। जलसो न थींदो, जलसो बस कर मुनाफ़िक ना सुन अची आहे। जलसो न थींदो, तुंहिंजे पीउ जो मुल्क आहे। वरी शर्म भक्त बि कयो अथव हेॾा चांवर। सुभान अल्लाह। बेटा ई तो चए तॾहिं ई वञिजे तिन जे जेके खिली खीका। सुभान अल्लाह। भाई ठाकुर भाई पे जो वेझो विया नकी तलब ताम जी रुगो पाणीअ ढुक पिया। रातियूं कुहाड़ा की न की रुगो मोहबत सां था मारे, जेके सच्ची दिल सां सारनि तिन खे जानियूं ॾिजनि जीव। सुभान अल्लाह। जवाननि सां न विढ़ंदा कयो, अल्लाह जा महिमान अथव। बेशक हिनखे जानियूं पियारियो, हिन जा इकराम कयो, हिन खां बिस्तरा वठो, हिन खां दुआऊं घुरायो। तबलीग वारनि जो दुआऊं रब इहे क़बूल कंदो आहे जे बनी इसराइलनि जे नबियनि जो दुआऊं क़बूल थियनि। न विढ़ंदा कयो हिन सां, मां बाऊं थो ॿधांव, चओ त मां टोपी लाहे रखां। अलाए काथूं जमायत आई आहे, 7 महीना प्यादल वीचारा ही ॼट लठ खणी बीठो आहे। निकिरो मस्जिद मां, चओ मस्जिद पिणियुं जी आहे। अल्लाह। मूंखे हिते शरण घुरायो आहे, को हथु त लाए शरण नासूं त चीरनि से। शरण जे महिमान सां नथा विड़ो, अल्लाह जे महिमाननि खे लठियूं था हणो। अल्लाह। हाणे असां वटि तबलीग जमायत वारा वञनि पिया हिकिड़े वॾेरे खे दावत ॾियण। वॾेरो वॾेरो सुभाणे सुम्हे त बि शराब पी, उथे त बि शराब। तबलीगनि खे मूं चयो न वञो, तव्हांजी बेइकरामी न करो, नशे में सुन आहे ऐं नशाईअ ते मयार ई कान्हे। अल्लाह। मवालीअ ते केॾी मवाल में चरस पीतो, पुलिस अची छापो हयो, हिकिड़ो हीअं भॻो, हिकिड़ो हीअं भॻो, हिकिड़ो वरी मुक़ाम में नंढड़े ॿार जे क़ब्र। पुलिस चयो छा पियो करे? चए बाबे खे कुल थो पढ़े। हे त नंढड़े ॿार जी क़बर आहे, बाबो नंढे हूंदे मरी वियो। इन ते बि त मयार आहे। पोइ जमायत वारा आया, वॾेरो बि चांहि पियो, बंगले ते वेठो, सलाम करे। तबलीग वारनि चयोसि आप हमारे भाई हैं। सुभान अल्लाह। उहो वॾेरो मूंखे पाण पियो ॿुधाए। सुभान अल्लाह। जंहिं महिल तबलीग वारनि मूंखे चयो न आप हमारे भाई हैं, अल्लाह। त मुंहिंजे पेरनि हेठां ज़मीन निकिरी। अल्लाह। चए मां शराबी, मां ज़ानी, मोहबत खां। अल्लाह अल्लाह अल्लाह। मां कॾहिं मस्जिद में न वियुसि। ही पिया चवनि आप हमारे भाई हैं। अल्लाह। ऐं शरउद्दीन मोहबत सां आयो आहे। उहा औरत जेका सीने ते किचरो उछले, 2 ॾींहं न उछले। बुज़ुर्ग पुछो काॾे वई आहे? मरी वई आहे त दुआ घुरी अचां, बीमार थी पई आहे त पुछी अचां। साहब चयो या रसूल अल्लाह बीमार थी पई आहे। फरमाए हलो त पुछी अचूं। सुभान अल्लाह। जेका गंद उछलींदी हुनखां पुछणु, मूं जहिड़ो मौलवी हुजे हा छा चवे हा? मुंहिंजी पिठ लॻी अथसि। अल्लाह अल्लाह। तुंहिंजी पिठ नवाज़ शरीफ़ खे छो थी लॻे? टियों दफ़ो वज़ीर आज़म थियो। मुंहिंजी पिठ लॻी। नबी साईं जन आया, कुराड़ी उथी बीठी। حضور ڏي نهاري نهاري ڇا پئي چئي؟ ٻڌ جا، چئي پئي، جنهن نبيء جي قدمن ۾ زندگي ڪنڊا اڇليم، اڄ رحمت وارا قدم کڻي محمد منهنجي اڱڻ تي آيو. سبحان الله. الله الله. تبليغ واري وڏيري کي چيو، آپ هماري ڀائي هين، هم دين ڪي نسبت سي آپ سي ملني آئي، آپ ني ڀي ڪلمه پڙها، هم ني ڀي ڪلمه پڙها. وڏيرو چيو، يار ڳالهه ٻڌو، توهان ماڻهو به ڏاڍا ڀلا، توهان ۾ فرقه واريت به ڪونهي، جهيڙو به ڪونهي، کائڻ پيئڻ جا مزا، منهنجي به دل چئي ٿي توهان سان هلان، پر منهنجو هڪڙو شرط آ. ڪهڙو؟ ته مون کي شراب پيئڻ جي موڪل ڏيو. الله. جي موڪل ڇا، بوتلون ئي اسان تان کڻو. سبحان الله. ان ڪن مان ته نڪر. وڏيري گهڻي ڪپڙا مٽيا، ٻه وڳا ٻيا، شراب جون بوتلون بستري ۾، تبليغين کڻي ڪلهو ڏنس. اڳيان خاصخيلين جو ڳوٺ هو، اتي تشڪيل ٿين. امير صاحب چيو، ڳالهه ٻڌ، پاڻ ٽي ڏينهن مسجد ۾ رهنداسين، مسجد پاڪ جاء آ، قرآن ۾ لکيل آ شراب حرام آ، تون ٻڌاء شراب ڪاٿي رکون؟ چي ليٽرين ۾ رکو. پهرين ڇٽي نه پيو. الله وارن سان چند قدم هليو، رب گناهه کان نفرت. رات جو جماعت وارا ستا، هن کي ننڊ نه پئي اچي. رات جو تهجد پڙهي، هٿ مٿي کڻي دعا ڪيائين، چي يا الله! اصحاب ڪهف وارا نڪتا ها، انهن سان هڪڙو ڪتو به گڏجي نڪتو هو. تو ان ڪتي جو به قرآن ۾ ذڪر ڪيو آهي. يا الله! هي تنهنجا نيڪ ٻانها سڄو ڏينهن ڪلمي جي دعوت ٿا ڏين، مان هڪڙو شرابي ڪتو هنن سان گڏجي آيو آهيان، اي الله مون کي معاف ڪر، اي الله مون کي معاف ڪر. ايڏو رنو، ايڏو رنو، ايڏو رنو، اکين مان ڳوڙها وهي ويا، اڃا تائين خدا جي راهن ۾ ڦرندو پيو. سبحان الله. قرآن کي جيء ۾ جاء. تون ماٺ ڇونه ٿو ڪرين، ڇا مسئلو آ توسان؟ اڳيون واعظ ۾ ويٺو آ، منو ڪلاڪ ٿيو آ مشڪري ويٺو ڪري. ڪهڙو هن ڇوري ۾ ڪم آ تنهنجو؟ اڳيون واعظ ۾ ويٺو آ، منو ڪلاڪ آ ڇوري کي مس ڪاليون ويٺو ڪري. واعظ ڪيون ته ڪنهن کي ڪيون؟ حضور معراج واري رات جنت مان ٽي آواز ٻڌا، هڪڙو قرآن جو آواز. سبحان الله. ڏاڍا نٿا چئو يار. سبحان الله. قرآن قرآن. حضرت علي سين جمعو پڙهائي نڪتو، هڪڙي همراهه چيو، علي مون کي قرآن سمجهاء. پر دنيا جي ڪنهن شيء سان مثال ڏي. حضرت علي فرمايو، قرآن جو مثال ٿي پاڻيء وانگر. پاڻي ويران زمين کي آباد ڪندو آ، قرآن ويران دلين کي آباد ڪندو آ. سبحان الله. پاڻي سخت شيء کي نرم ڪندو آ. پاڻي سخت شيء کي نرم ڪندو آ. سڀ هاري ويٺا آهيو، ريج ڇو ڪندا آهيو؟ سائين زمين نرم ڪرڻ لاء. پاڻي سخت شيء کي نرم ڪندو آ، قرآن پٿر دلين کي پاڻي ڪندو آ. سبحان الله. پاڻي باهه کي وسائيندو آ، قرآن جهنم جي باهه کي وسائيندو. سبحان الله. پاڻي پليت شيء کي پاڪ ڪندو آ، قرآن پليت دلين کي پاڪ ڪندو آ. سبحان الله. حضرت علي سائين جي شهادت مسجد جي دروازي تي. سبحان الله. فرمائي، مان علي کي دنيا ۾ ٽي شيون پياريون. ڪهڙيون؟ عزت بالسيف، لشڪر ڪفار، قطارن جا قطار، لکن جا هزار، محمد جا قطار، حيدر ڪرار، صاحب ذوالفقار، هٿ ۾ تلوار، جيڪو جي ڦنار، جاتي ڌڪ هڻ ته ٻيڙو ئي پار. چئو علي علي آ. علي علي آ. چئو علي علي آ. علي علي آ. اڳيان جو چئو علي علي آ. علي علي آ. هٿ بلند ڪري چئو علي علي آ. چئو علي علي آ. علي علي آ. علي علي آ. اسان جمعيت وارن جو نعرو اهو آ. امت ساري غلام آ، علي اسان جو امام آ. سبحان الله. سبحان الله. علي مرد قلندر آ. بيشڪ. حضرت علي جمعو پڙهائي نڪتو، هڪڙي همراهه چيو علي منهنجو سوال آ، پڇ چي اهي ڪهڙا پکي آهن جيڪي آنا ڏين، اهي ڪهڙا پکي آهن جيڪي ٻچا ڏين؟ حضرت علي فرمايو، پرائمري درجي جو سوال کڻي آيو آهيان. چريا! سهڻي عليء جو جواب پڇا، جنهن جا ڪن اندر آهن نه، اهي آنا ڏيندا ٿي، جنهن جا ڪن ٻاهر آهن نه، اهي ٻچا ڏيندا ٿي. هاڻي حساب ڪر ته علي نماز پڙهي. سبحان الله. همراهه ڇا چيو، علي مون توکي ڦاسائڻ پئي چاهيو، تو مون کي ڦاسايو. سبحان الله. چئو علي علي آ. علي علي آ. علي آ. ڪافر آيو، قبرستان مان ٻه کوپريون کڻي آيو. هيء چي منهنجي ڏاڏي جي آ، هيء منهنجي پڙ ڏاڏي جي آ. علي، توهان مسلمان ٿا چئو، ڪافر کي قبر ۾ عذاب ٿو ٿئي. هي کوپري ٿڌي آ، ڪاٿي آ باهه؟ عذاب ٿئي ها ته ڪوسي هجي ها. حضرت علي پٿر کڻي آيو. ڪافر کي چي پٿر کي هٿ لا، ٿڌو آ؟ چي ٿڌو آ. چي قابو جهڄ آ. حضرت علي لوهي بڙڇي کڻي ڊسي! اندرون چڻڪ نڪتي باهه. حضرت علي فرمايو، ٿڌو هو نه، باهه ڪٿان آئي؟ چي باهه اندر پيل هئي. چي ائين ڏاڏهن جي دماغ ۾ اندر پيل آ. چئو علي علي آ. علي علي آ. ڏاڏهن چئو. علي علي آ. چئو علي. علي آ. زور سان چئو علي. علي آ. علي. علي آ. قافلي ۾ ٻه عورتون پيون وڃن، ٻنهين جي ڊليوري ٿي. هڪڙي مائيء جو ٻار مري ويو. ان اچي هن ٻار تي قبضو ڪيو. ٻار هڪ، رنا ٻه، جهيڙو ٿي پيو. فيصلو آيو حضرت عليء وٽ. حضرت علي فرمايو، جلاد کي ڪات کڻي آ. مايون ٻه، ٻار هڪ، راضي نه ٿيون ٿين، مان هن ٻار کي ٻه ٽڪر ڪيان. جنهن جو ٻار نه هو نه، ان چيو، علي ڀلي ٻه ٽڪر ڪر، اڌ مان کي ڏي، اڌ هن کي ڏي. جنهن جو ٻار هو نه، ان چيو، علي ٻه ٽڪر نه ڪر، ڀلي ان کي ڏئي ڇڏ. سهڻي علي فرمايو، هوء ڪوڙي آ، هيء سچي ماء آ. سبحان الله. چئو علي علي آ. علي علي آ. ڏاڍيان ته چئو. علي علي آ. مائيء جي شادي ٿي، مڙس گذاري ويو، پٽ هڪڙو ڄائو. ڀائرن ڪيڏي پٽي پڙهيس، اولاد مڃجانء نه، نه ته ڇورو ملڪيت کڻي ويندو. مائي به ڀائرن جي پٽيء ۾. اولاد آهي ئي ڪونه. ڇورو چنبڙي پيو، منهنجي ماء آ. هوء چئي، مان سڃاڻان ڪونه ٿي. هي چئي، منهنجي ماء آ. ڇورو ڏهن سالن جو. فيصلو آيو حضرت عليء وٽ. ڪچهري لڳي پئي آ. حضرت علي ان مائيء کي چيو، هن کي ڪونه ٿي سڃاڻين؟ چي، نه، مان ڏٺو ئي اڄ آ. هيء الائي ڪير آ؟ اجنبي آ. حضرت عليء جو ڌڪ ڏسجان، فيصلو ڪرڻ ڏسجان، ڳالهه کي وڍڻ ڏسجان. سهڻي علي فرمايو، مائيء کي ڪونه ٿي سڃاڻين؟ نه! چي مجلس وارو، مان هن ڇوڪري جو نڪاح ڏهن درهمن تي هن مائيء سان ٿو ڪريان. مائيء چيو، علي، پٽ جو نڪاح ڪڏهن ماء سان ٿيو آهي؟ سبحان الله. حضرت علي فرمايو، نڀاڳي ڪو مڃي ڇو نه پئي؟ چئو علي علي آ. علي علي آ. اڳيان نٿا چئو. علي علي چئو علي. علي آ. زور سان چئو علي. علي آ. حضرت علي جمعو پڙهائي نڪتو، مسجد جي در تي بيٺو، هڪڙي همراهه چيو، علي! علم مٿي جو مال مٿي! چي علم مٿي، دليل ڪهڙو آ؟ حضرت علي جو دليل ٻڌيان، چي مال قارون جو ورثو آ، علم محمد جو ورثو. سبحان الله! اڳيان نٿا چئو. سبحان الله! علي! علم مٿي يا مال مٿي؟ چي علم مٿي، دليل ڪهڙو آ؟ چي مال کپائيندي کٽندو. مال کپائيندي کٽندو. تو 100 رپيا 20 رپين جون ڀينڊيون وٺي باقي گهڻا؟ 80. 20 رپين جا ڪريلا باقي 60. 20 رپين جا زال لاء چيگم باقي 40. مال کپائيندي کٽندو، علم ٻڌائيندي ته وڌندو. بيشڪ. ٽيون همراهه آيو، علي! علم مٿي جا مال مٿي؟ چي علم مٿي. دليل ڪهڙو آ؟ چي علم واري جا يار گهڻا. سبحان الله. واري جا دشمن گهڻا. سبحان الله. چور دشمن، ڌاڙيل دشمن، پوليس دشمن، ڊاڪٽر دشمن، اسان ملا ته ور کڻي پيا وتون. وڃو مريض کڻي نوابشاهه ڊاڪٽرن ڏي، ٽيسٽ ٿيندي. ٿڪ ٽيسٽ، کنگهارو ٽيسٽ، پيشاب ٽيسٽ، وس پڄيس ته ڇيڻو به ٽيسٽ. مينهن کپايو آ ٽيسٽ پڻهين جي آ ڇا؟ دوا به جان ڇڏ. نبي سائين صحابي آيو، يا رسول الله منهنجي ڀاء کي پيچس ٿي پئي آ، ڇا ڪيان؟ پاڻ فرمايائون ماکي کارايس. سبحان الله. ماکي کارائين ته رهندو وڌي ويس. سائين شفا پاڻ فرمايائون ماکي کاراء. سبحان الله. ٽيون دفعو ماکي کاراء، چوٿون دفعو ماکي کاراء، پيٽ ٺري پيو، الله شفا ڏئي ڇڏي. سبحان الله. حضرت علي جمعي جي نماز پيو پڙهائي، همراهه هڪڙي چٺي لکيل، چٺيء ۾ چار سوال. علي! چئني سوالن جا جواب ڏي، جمعو پيو پڙهاء. حضرت علي فرمايو، چٺي ڇو لکي اٿئي؟ مڙس ماڻهو آهين ته اٿي بيهي سوال ڪر. سبحان الله. جي توهان سوال ڪندا آهيو چٺيء ۾. اڄ ڏاڙهي ڪوڙن کي دٻ ڏجانء. اڄ نياڻين ويهارڻ وارن کي ڀيڙ ڏجانء. اڄ وياج وڙهيل شر پاڻ ۾ هوندا، چٺيون ملن کي لکندا. ۽ چوتيو وري اهو ملو آ جيڪو چٺيء تي تقرير ڪري. ڄٽ ڀينسا. مسلمانن جي بيعزتي ڪبي آ؟ نه نه سائين. حضرت علي فرمايو، مان نه کوليندس چٺي. مڙس ماڻهو آ ته اٿي بيهه. همراهه اٿي بيٺو. علي منهنجو پهريون سوال پڇ، جنھن امت ۾ وڏي ۾ وڏو عالم ڪير آ؟ جنھن امت جو وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آهي. سبحان الله. يار ڀائي هٿ بلند ڪري علي جي ڀائي هٿ ڀائي سبحان الله. ايڏو تنگ ڪري ڏنو آ، مامي به مٿو ۽ ٻار به مٿو. ملو وڃي ته وڃي ڪاٿي. ڦاسايو ٿو مونکي وچ ۾. همراهه کي 5 ڪلن جو ڪڪڙ وٺي زال کي چار جا مهمان اچي ته ڪونه واسطي. هوء پئي ٻوهاري ڏي آيو جو ٻلو ڪڪڙ کڻي. ٻيو ٻئي کڻي ٻلي کي ڪٿي ڪي نڪري ته ڏيانس ٻرو. جئين ٻلو نڪتو ته ڏونگري گرز. ٻلو ڪري پيو بولاٽي ڏئي ٻلي کي. پٽهنس ڏسي ويٺو ته امان چئي ٿي جي جو مڙسانس آيو، ماني اڳيان رکي، پاڻ پويان ٿي بيٺي. پٽهنس کلي بيٺو ته بڙا چوي ڇورا، کلين ٿو ڳالهائين نٿو؟ جي ڳالهايان ٿو ته امان ٿي مار کائي، چپ ٿو ڪيان ته بابو ٿو ٻلو کائي. مان ڪاڏي وڃان، مون کي شرم ٿي. ڇا ته خلق آئي آهي. هڪڙو منير آ اڪيلو خدا جي قسم. الله. بابا منير جا گهڻا پيٽرول پمپ اٿس؟ سائين هڪڙو به ڪونهي. سي اين جي نه. ٻني ڪجهه به نه. ٽائرن جا به ڪونه ٿو. غريب آ مسڪين خدا جي قسم. پر رب جنهن کان ڪم وٺي. بيشڪ. خدا جي قسم. پر جماعت به نه ڀاڳ آ. هيڏي گرميء ۾ مان دعا ٿو ڪيان رب توهان کي قبر جي گرميء کان بچائي. آمين. الله توهان کي جهنم جي گرميء کان بچائي. آمين. رب محشر جي گرميء کان بچائي. آمين. قيامت جڏهن رب سڏيندو هيڏي ته اچو اڪريء ۾ منير شر جي دعوت تي اچڻ وارو توهان گرميء ۾ ويهي محمد ٺٽي به ٻڌو اڄ اچو محشر جي گرميء کان بچائي جنت جو ڏس ڏياري. سبحان الله. علي منهنجو پهريون سوال. منهنجو ٽائيم ختم آهي. نه سائين نه. نه سائين نه. نه سائين نه. 20 منٽ آهن. اڌ ڪلاڪ آهي. سائين آهي سائين. 20 منٽ پيا آهن. سائين. اهي ڪندو ته مان 3 بجي تائين واري. سائين ڀلي ڀلي اهڙي ڳالهه ناهي. سبحان الله. ڀت هلي يا واعظ هلي؟ واعظ هلي. جيڪي چوندا واعظ هلي ڀئي هٿ مر. پوء ڇو ٿا چئو ته ڀت هلايو؟ مون کي سنڌڙي ته کڻي ڏيو. ڀت نه کپي سائين. اڙي وهڙيو اڇا جتيء سوڌو جنت. مٿو کائي ويا آهيون. سڀ چئو سبحان. سبحان الله. علي منهنجو پهريون سوال پڇ جنھن امت جو وڏي ۾ وڏو عالم ڪير آ؟ جنھن امت جو وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آ. سبحان الله. علي جا مريد ڏاڍا چئو سبحان. صدقو. اسان علي جا نوڪر. بيشڪ. خدا جو قسم حيدري آهيون ئي اسان. ڇو ته علي وارو سامان اسان وٽ آهي. بيشڪ. علي قاري هو، قرآن اسان وٽ آهي. علي حاجي هو، ڪعبو اسان وٽ آهي. علي نمازي هو، مسجد اسان وٽ آهي. علي شهيد هو، شهادت اسان وٽ آهي. سبحان الله. هاڻي اسان ڀٽ شاهه ۾ جلسو ڪيو، ڊاڪٽر صاحب ياد ۾ هڪڙو ماڻهو روئي جلسو ڇو ٿو روئي؟ چيس مان شيعو آهيان، مان سني ناهيان، مان ديوبندي ناهيان، مان جمعيت جو ناهيان، ڇو ٿو روئي؟ چيائين ڊاڪٽر جي شهادت کان پوء پڪ پئي آ ته دنيا ۾ حسيني قافلو آهي ته جمعيت وارن جو آهي. سبحان الله. جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام نعرہ تڪبير. زنده باد. منهنجو ڪيئن ڀلا؟ جنهن اسان جو مولا حسين شهيد ٿيو ته به سر سجدي ۾، جمعيت وارن جو ڊاڪٽر شهيد ٿيو ته به سر سجدي. سبحان الله. بيشڪ. سامان آهي اسان وٽ، حيدري اسان جي، تون اجايو قبضو ڪيو آهي. هي ڪڪڙ ويڙهائي، ڪتا ويڙهائي، شراب پي، ناچ ڪري، رنجون نچائي، کجڙا نچائي، ميرڙا ڪرائي، ڪنا ڪم ڪري ته به حيدري آ، مان قرآن پڙهان ته به حيدري ڪونهيان. بس ڪر چڱا سون چيري آهي. سبحان الله. انڌير نگري آ. اٿو شرع ڪو چڱو مڙس هلو فيصلو ٿا ڪرايون. تان شرع پاڻ ته باهه ڪريندا. انڌير نگري. چرٻٽ راجا. انڌير نگري. ڀٽائيء به اهو پهاڪو ڏنو آ. لطيف ٿو چئي، گدڙ چڙهيو گهوڙي تي. لطيف آ. ڀٽائي ٿو چئي، گدڙ چڙهيو گهوڙي تي، لومڙ لوڏي ڀونء. اڙي ڪنهن کي ڏيان دانهن، عدالت جي سپوت. نماز اسان پڙهون، قرآن اسان پڙهون، حيدري مان آهي. علي وڏو عالم ڪير آ؟ چي وڏو عالم ابوبڪر صديق آ. سبحان الله. اڳيان ٿو چئو. چي علي نبي سين توهان جي نالي ڇو؟ مان علم جو گهر، علي دروازو، توهان ٿا چئو وڏو عالم ابوبڪر آ. دليل؟ چي شرعي مسئلو آ. جماعت گڏ ٿئي ته نماز اهو پڙهائي جيڪو علم ۾ وڏو هجي. مسجد نبوي ڀرجي وئي، پڇيوسين يا رسول الله نماز ڪير پڙهائي؟ فرمايائون ابوبڪر کي چئو ته محمد جي مصلي تي نماز پڙهائي. سبحان الله. حضور جي حياتيء ۾ 17 نمازون محمد جي مصلي تي ابوبڪر صديق پڙهندو. سبحان الله. ابا او ونگڻ وارا جلسي مان نڪر ڀڄ قرآن کي. هي اٺين بجي کان بک تي ني بالٽي به چري وئي. چي علي ٻيو دليل؟ چي ها. جڏهن نبي سين نڪرڻ جهڙا نه ها، پڇيوسين يا رسول الله نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو مروا ابا بڪر، ابوبڪر کي چئو نماز پڙهائي. امڙ عائشه چيو هو دل جو نرم آ، توهان جي مصلي تي نه بيهي سگهندو. پاڻ فرمايو ما وعد الله في صدره سبيته في صدر ابا بڪر، جو رڪب جيڪو رب منهنجي سيني ۾ رکيو، مان محمد ابوبڪر جي سيني ۾ رکيو. سبحان الله. نعرہ تڪبير نعرہ تڪبير جان محمد مصطفي جان ابوبڪر صديق نعرہ تڪبير. همراهه اٿي بيٺو. علي منهنجو ٻيو سوال پڇ، جي هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير آهي؟ حضرت علي فرمايو، هن امت جو وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق آهي. راجا ڇو نه ٿا چئو؟ زور سان علي جي ڳالهه ٿو ڪيان. اسان حيدر جا حقدار آهيون، ڪندا آل نبي سان پيار آهيون. سبحان الله. علي جا مريد ڏاڍيان چئو. سبحان الله. سبحان الله. اسان حيدر جا، اسان حيدر جا، اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبي سان پيارو آهيون. اسان پٽڪو ماتم ڪونه ڪيون، اسان گورا ڪپڙا ڪونه ڍڪيون، اسان جهنڊن آڏو ڪونه جهڪون، ڪندا مسجد سان اسان پيارو آهيون. سبحان الله. سبحان الله. جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ، تنهن تڙيلن کان اسين ڌار آهيون. سبحان الله. اسين حيدر جا حقدار آهيون، ڪندا آل نبي سان پيار آهيون. علي هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير آ؟ جي وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق آهي. ڇا ته خلق آئي آ. مان به سنڌ بلوچستان ۾ جلسا ڪيا. پر واھ منير تنهنجو جلسو. سبحان الله. اڳيان نٿا چئو. خلق جون قناعتون لڳي ويون. توهان ٿا چئو بهادر ابوبڪر آ. دليل؟ جي ها هجرت واري رات مان علي بن محمد جي بستري تي هيم. سلام آ هن صديق کي جو محمد کي ڪلهن تي کنيو وچ ڪافرن مان نڪتو ويو آهي. سبحان الله. سبحان الله. نبي سائين هجرت واري رات سڏيو علي لبيڪ يا رسول الله هي منهنجي چادر آ هي مڪي وارن جون امانتون هي منهنجو بسترو سمهي پئو سائين توهان ڪاڏي مان وڃان ٿو ابوبڪر جي در تي. سبحان الله. سائين 200 ڪافر بيٺا آهن. ڪيئن ويندو؟ حضرت حضور فرما علي ڪافر چوڌاري آهن، محمد جو رب به چوڌاري آهي. سبحان الله. ڪيئن ويندو؟ پاڻ فرمايو، مان مٺ مٽيء جي ڀريندس، قرآن جي هي آيت تلاوت ڪندس، وجعلنا من بين ايديهم. ستا ومن خلفهم ستا، سائين اڳيون هڻندو پويان رهجي ويندا، پويان هڻندو سڄي رهجي ويندا. ٻڌجان آخريء جي جلسي ۾ اچڻ وارا، حضور فرماء علي مٽي مان هڻندم انڌو رب ڪندم. سبحان الله. سبحان الله. سبحان الله. توجه هجي ته مان هڪڙو جملو چوان. بيشڪ. حضور فرماء علي اڄ مٽي مان ٿو هڻان، هر سال پاڻ ئي هڻندم. هر سال پاڻ ئي هڻندم. مان نالو به نه وٺو آ، وڏا هوشيار آهيو. مسڪرائي مان سمجهان. وس هجي نه توهان کي وڪيل ڪريان. بيشڪ. لبيڪ. پاڻ فرمايون اهڙي مٽي ٿو هڻان جو بتيون ئي وسي ويندن. بتيون وسي ويندن. وسي ويندن. وسي ويندن. اڃا تائين وسائيندا آهن. اڃا تائين وسائيندن. اڃا تائين وسائيندن. بتيون جو وسي وينديون ته سڄي رات عليء کي نبي سمجهندا هئا، ڇو ته حضرت علي ستو پيو، چادر مٺي محمد جي. ابو جهل ڇا چيو؟ صبح ٿيو، حضرت علي نماز تي اٿيو. ابو جهل چيو، علي نبي ڪاڏي؟ چيائين، پهريون پاڻ ٿو ڏين، پڇي مان ٿو. واھ علي، قربان علي تنهنجي جرئت تي، قربان علي تنهنجي همت تي، قربان علي تنهنجي بهادريء تي. 200 ڪافر بيٺا، علي محمد جي بستري تي ننڊ پيو آهي. 200 علي جي جرئت ڏي. توهان کي نه خبر آهي منير شر جي جلسي تي ڌاڙيلن جو گهيرو ٿي ويو آهي، ڪهڙا ويهندا؟ مڙئي قناعت جي مٿان. سائين ويهنداسين اسان. علي تنهنجي جرئت، 200 ڪافر بيٺا، علي ننڊ پيو آهي. الله! ابو جهل پڇي ٿو، علي نبي ڪاڏي ويو؟ چي پهرو پاڻ ٿو ڏي، پڇي مان کان ٿو. ابو جهل ڇا چيو؟ علي ننڊ ڪئي؟ چي اهڙي ڪيم جو ماء جي گود ۾ به مان علي اهڙي ننڊ ڪڏهن ڪانه ڪئي. سبحان الله. علي ڇا جي ڪري؟ چي مان کي بسترو ئي اهڙو مليو جنهن تي قرآن نازل ٿيندو. سبحان الله. ابو جهل ڇا چيو؟ ابو جهل چي جي نبيء سان ملڻو اٿو نه ته هلو ابوبڪر جي در تي. سبحان الله. يار صديق جا غلام ڏاڍا جو سبحان الله. مڪي جو ابو جهل ڇا ٿو چئي؟ چئي ٿو جاڏي ابوبڪر ملندو اتي محمد ملندو. سبحان الله. اڄ به ائين آ، اڄ به ائين آ. اڄ به ائين آ، بيشڪ. روضي ۾ محمد آ نه، ان ئي روضي ۾ ابوبڪر آ. سبحان الله. ابو جهل آيو، صديق جي نياڻي بيٺي آ، بي بي اسماء، پڇيس ٿو، تنهنجو پيء ڪاڏي ويو؟ تنهنجو نبي ڪاڏي ويو؟ معصوم نياڻي ڇا ٿي چئي ٻڌجان؟ چئي ٿي، خبر سڄي آ پر ڏسيندم ڪونه. سبحان الله. جيڪو سڌو نه ٿي چئي مان کي خبر ڪونهي. نياڻيء جو جواب ٻڌ. چئي ٿي، مان ڪنهن تڪيي باز جي ٿي آهيان ڇا؟ مان ته صديق اڪبر جي نياڻي آهيان. سبحان الله. يار صديق جا غلام ميت بلند ڪرو ٿو سبحان. ميت ميت ميت. جي جان وڃي ته وڃي، صديق جي نياڻي ڪوڙ نه ڳالهائي. ۽ اڄ مسلمان ڇا ٿو چئي؟ ڪوڙ کان سوا ڌنڌو ئي نه ٿو ٿئي. مڇي وارو مڇي پتا نه شرم ۾ هوڪو ڪهڙو ٿو ڏي. تازي مڇي درياهه جي، درياهه ۾ واري پئي اڏامي، پڻي ڇڏي آ جا تازي. هن کير وارن جي ته جنت ۾ ڪالوني هلندي. هاڻي خيرپور ۾ کير واري کير پيو ڏنو، مڇيء کڻي ڀڳ. چي خدائي مار پئي کير مان مڇي. چي ڏس رب جي قدرت. رب جي قدرت ڪونهي، شاخ جي قدرت. ان ماڻهوء اڃا ٻه سوال ٻيا به ڪيا. هئي هئي، سهڻي عليء جواب ڏنا، پر مان ڏي ٽئيم ڪونهي، ماني به رهيل آ، نماز جو به ٽئيم ٿي ويو آ. دعا ڪيو الله سڀني جي حاضري قبول فرمائي. ربنا اتمم لنا نورنا واغفر لنا. انک علي ڪل شيء اي الله سڀني جي حاضري قبول فرماء ايمان ۽ اخلاص واري زندگي نصيب فرماء اي الله منير ويچاري محنت ڪئي آ همت سان جذبي سان فقير ماڻهو آ ويچارو اي الله جن به هن سان تعاون ڪيو آ. منهنجي خير کي قبول فرما. الله آمين. چوڻ چوڻ کي قبول فرما. الله آمين. گريا گريا کي قبول فرما. الله آمين. اڪريء کي دين جو مرڪز بڻاء. الله آمين. نبي جي غلامن جو مرڪز بڻاء. الله صحابه آمين. جي ديوانن جو مرڪز بڻاء. الله آل آمين. محمد جي حبدارن جو مرڪز بڻاء. آمين. نماز سان محبت نصيب فرما. آمين. توحيد سان محبت نصيب فرما. آمين. جمعيت جي عالمن سان محبت. آمين. سڀ ساٿي درود شريف پڙهو. اللهم صل على محمد. وعلى آل محمد. يا الله جيترو ٽيم دنيا ۾ رهائين ڪلمي جي تنوار سان راهه پاڻ ڏي گهرائين زبان کي پاڪ ڪرڻ جاري فرما. آمين. لا اله الا الله. ساٿي هتي ويٺا جماعت ويٺي هجي.